منیر کستے براہوئی کم باز من سمجھ کے۔ خیر، ما پروگرام ہم کستے دیم بری، ما پروگرام توکا کس مروچی سمجھو کمپیئر نے، کس گیسٹ نے، درو اور اورے ہمائے دلگوشی ہرچی ہبر کا۔ مئے گونا کستے نواز نشتی ہے، مئے یک شر آرٹسٹ ہے، شما وت زانتی باز ڈرامہ توکا دیتا و کار کوتی۔ نواز اچ پیسر جست کنو، نواز تو چی گوشے، عید وتی چون گزارتے، زی روچ، مرچی روچ، باندا چی پلاننگ تی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ انچو منا تو زانے بارے نہ زانے، نام انچو گیتے۔ شمارا منی نیمگا چہ باز باز عید مبارک بی۔ خیر مبارک، خیر مبارک۔ بس عید گوزگے ہمیشی نو مرچی اتکگے شمے گوما۔ زی ہم جوان گوز، بس مہمان آیگ روگے مہمانانی گوما۔ اچھا۔ جی ہو، مرچی بس۔ چو مہمان آ گئے تو؟ چی؟ مہمان گیشتر اتکے، تو مہمان وت مہمان بنے سر گیشتر۔ مسئلہ ایشی نا، مہمان وائی کنے اتکگا، من دگہ جاگہ مہمان بوتگوں۔ ہمے وجہ۔ صحیح۔ ہاں، مہمانی ہے باز روا نا، مروچی شپا تو دعوت کوتگے، نو تئی گوما روا۔ ہاں، ما دعوت کنو کے مردم نیا۔ ہاں۔ خیر، ہاں۔ گوشت موشت نہ ملے تئی آئی۔ گوشت باز ملتے، لیکن درو وت وارتا تو۔ ہاں۔ نواز، ما وترا دیست کہ ترا دو پس گونا قربانی یکی ملکن تئی بی یکی تئی براتے کسے بی تو چون ورے یا والا گوکی کشتا، پسے کشتا مرچی۔ کجے گوک پسے کشتا یار، ہاں، دگرے بیتگا، ما با کنگا پیڑی یا برگا بیتگا، تو بھی کمال کنے۔ گوگے نہ بیتگا، دگے مردمے بیتگا نا، 3000 منا داتی، اسی پیڑی یا بائے کا۔ ہمودا ما با کنائیں تا، ہمیں وجہ ہے۔ او، نہ سب نواز ساحل باز گچینو ہیت اس کرے، اینو اگہ ٹی وی ٹی او اوار انٹر مسن، انٹر مننگ تو اسہ وار گار تس خلق پہ نوش جان۔ بالکل۔ اوکان پد کرے، اوکان پد ٹی وی ٹی پہ دانا کرے، مقصد انت اس؟ مقصد ایشی نا، مرچی ما باز وارتا نا، اکا بھی نہ وارتا، مطلب ہما 5-6 کلو زیادہ نہ وارتا ما۔ ہمیں وجہ جلدی جلدی اتکو ما گو یار۔ ہضم مرے رو۔ ہضم بھی بھی ہے، صحیح گوشی، ہمودا ما ہضم کوتا۔ اچھا، نما کنڈا برے نا، سوری، نما ہیتے کاٹ کرے، نما کنڈا برے نا، نما ہم قربانی کرے رے۔ تو ہرا وڑ ٹی نم کہ ارے، مطلب، اود بشخارے، اخس حصہ تینکہ تخارے، اخس حصہ کہ ارے نم ہمسایہ تے بشخارے، یا ہمے تو مطلب کہ بس بھئی، اللہ قبول کے تے دا قربانی کرے، کل ننا ہے، اور نن کرے دا فریج ٹی سیو کے۔ نہ، فریج والا ہیت آک تو تقریباً ہر ارانا قصہ ءُ۔ دنکہ اسٹ اسے نا فریج خراب اسکہ، دودینگا عوام بدل کرے، انا فریج اس پوسکن ورک، بھائی عید انا سوک بننگ ءُ خراب مریرہ۔ لیکن مسئلہ ہمے دے استے کہ منیر اے سال برق گیشتر روگت، بجلی مطلب باز زیادہ روگت، خراب بھی انت۔ خیر نن جنریٹر اس بھلو ہلکسن فٹ کرے۔ مطلب، اوتے کرے تینٹ کنوئی تا بانٹوئی افتا۔ نہ، بشخوئی قربانی نا مقصد انت مسک ہرا ٹائما کہ قربانی نا سوک مریرہ، اسٹ کرے دوست عزیز آتا مریک اسہ حصہ، اسٹ کرے خدا نا رضا ٹی خیرات کیسہ، اسہ حصہ اس بیرہ ننا مریک، ہمو حصہ نی کرے نا مہمان اس برے یا نا ارانا باتی کنر۔ اگر نن کل حصہ غا کہ تینکہ تخن، کنا خیال پائے کہ دا خیرات سنت ابراہیمی مفکک، دا کرے صرف نن کن مریک۔ تینا ذات، بالکل۔ بالکل، ہندن نم انت پارے، نم انت قربانی کرے دا ورنا۔ گودی دنی کہ قربانی اسہ اللہ پاک نا کنڈان اسہ ہندنو جذبہ ایمانی سے کہ اگہ آزموندہ کین تے کہ ہراتم کرے انسان قربانی نا جانور ہلیک تو بھاز ذہنی طور مطمئن مریک کہ ہرا کہ کنا فریضہ ءِ اودے کری ادا کننگ اٹوٹ۔ ایلو دادے کہ ہراٹم کہ ارے عید ئنا دے مریک تو کل آن ہرا کہ نن پانہ کہ عید نماز آن پد کہ برینہ تو ننے اسہ بھاز خوشی اس دا مریک کہ عید نماز آن پد ہننگ تو کرے ننے قربانی کروئی ءِ۔ تو اسہ دا گڑاس ہم کنے بھاز جوان لگک کہ اینو نا دور ٹی موجود آ ہرا کہ ننا نوجوان ءِ، او کوشش دا کیک کہ او تینٹ بریرہ، کرے حصہ ہلیرہ داٹی۔ بیرہ کرے نہ قصاب اس نا انتظار ءِ کیرہ، تو تینٹ بریرہ، تینٹ شامل مریرہ۔ تو نن ہم کرے the process نا حصہ غا گدرینگان، موسمی قصائی کہ ہرا اسٹ ننے پاریرہ۔ مطلب، اسہ ہیت اس پاننگ ٹی ءُ کہ سل کشنگ ٹی بھاز ماہر اس۔ تو منیر جان دنی کہ کوشش ہندا کیک بندغ، تو ہیل کیک بندغ، لیکن دادے کہ دا ہر انسان ءِ بایدے برے کہ بیرہ نن انتظار کپن کہ کس اس پین برے، کرے او قربانی ءِ، کرے او تکبیر ایتے، انتئے کہ ہرا کہ نا جند ئنا است ئنا کہ ہرا کہ دعا مریک، ہرا خیال مریک، انتئے است ئنا تعلق اللہ پاک تون مریک۔ تو کوشش ہندا کین کہ تینٹ ہیل can تے، تینٹ سیل can تے، اور ٹکر ہم تینٹ can تے، لیکن دانا کہ تینٹ کنین تے۔ بانٹین تا بندغ۔ نہ، اصل ایش کہ قربانی و عید سماجی حوالہ بچارے، مذہبی حوالہ بچارے، ایک مزن فرضی، بلے ایشی گوں قربانی ہمراہی اگاں وتی تو قربانی کنے، آ ہم آئی وتی مزہ ہے، بلے باز مردم نزان بالکل۔ قربانی کنگ۔ و دومی ایش کہ پدا بہر و بانگ حساب آں، چو اسلامی حوالہ بہر و بانگ کنگی آں، بلے مئے کرا اے روایت کم ہے، گیشتر ما چو کہ طاہر آپ ترے جے گپ جن، ترے جے کن کے روایت زیادہ ہے۔ بلے ایشی کہ سماجی حوالہ بعدیں چارگ بی۔ نوں ما طاہرہ جست کن، طاہرہ جنین اے عید سک مصروف و دزگٹ باں، وانی ذمہ واری بی و تئی بلقیس تو مرچی وتی حالا مدے تو بری۔ ما مئے ہبر کستے، اسے شعر اصلیں تو زیادہ بالکل نا، منچن مئے ہبر بھی ہیں، پروگرام میں تو شعر دے ضروری ہیں۔ ہمیں پیما بھی مئے چارو گل بور بھی ہیں۔ درستانی واسطہ کسے رمضان شاد یک شر سنگر ہے، مئے آئی آواز ہم یک شر سوت ہے، آئی چرندہ واپس کائیں۔ باز وش، سک وش، سیریسلی کہ استے بالکل موڈ چینج بیتا، سک وش سوتے رمضان شاد، سک منت وار۔ اتنی وش سوتے مئے واسطہ، شمئے واسطہ آرتی اور آئیاں گنور کیسے گلبارا ایشی تا مزید رنگ پر کتگ اتاں، گلبارا دے منت وار۔ اور شمارا امید ہے پروگرام سک وش مانا گئے، مئے کیسے ہر چی مردم مانش تو ڈسکس کرنا تھے۔ تو منی گونا ایک سوال ہی کتگ ات، منی خیال ءَ۔ سوال ہی کتگ ات۔ ما ہمے بلے کمو، مطلب اش کہ نوں ہمے سوت ءِ چچو سرور ءَ مزہ ءَ وش ءَ نا۔ نوں عید ءِ وشی و شادمانی مختلفیں رنگ ءَ بوت کنت۔ چونکہ مرچیگیں، مرچی مئے یک جاگہ بوگ، یا تے وشی و شادمانی، پدا میوزک ءِ ہواری ءَ، پدا ساز ءِ حوالہ، اے درو برادار۔ تہ من ترا جست اے کتگ کہ پرچہ کہ کسانیں عید ءَ مھلوک چو مصروف و دزگٹ نہ بی، مزنیں عید بی، قربانی، پدا گوشت ءِ بہر و بانگ کنگ و بازیں ذمہ داریاں۔ پدا جنین ذمہ داری زیادہ بی نواز جان، کہ پدا جنین کڑائی جوڑ کن، نمکین روز جوڑ کن، نوں ما جست کنیں بھئی، بلقیس ءَ و کیا چی ذمہ داری دیگ بوتا یا مئے وڑا بوتگاں؟ منی رنگا چہ مانگ شمارا۔ نثار جان کنا خیال پہ باز گچین ہیت اس کرے۔ ہرا ٹائم چنکا عید و بھلا عید نا فرق پارینے۔ پورا تو کہ روچہ تورینے۔ اسہ بابرکت تو اسے کل نڈال مریرہ۔ بالکل۔ ایکان بسر عید نماز آن کس اس چاہ اس کنگ دائک لے پشائک کنوانی۔ ولہ پیشن تو نماز بش مریک۔ اور داٹی ہر کس پائک بس سو کنوئی۔ گڑا کل لگوکو عیدی تتنا۔ لیکن منیر جان اسہ بشخنداری خواہ گودی نی تی کٹان اسہ دادے کہ عید نا اسہ ہندنو خوشی اس مریک۔ مست نن چنک اسن ہرا ٹائم کہ ارے، چاند رات نن اردو ٹی پانہ ترا کہ نوک کنا نن مسکہ۔ تو سہب اس کنا تغ التوکہ کہ پگہ عید مننگے۔ داسہ عید ہندا ذمہ داری ٹی ہندن گدرینگا، مطلب انسان نا ہندنو کرے ذمہ داری اس بریک کہ بس بندغ خواہک دا گدرینگے کائے۔ ولے دادے کہ دشتی صاحب جوانو ہیت اس کرے کہ دا دے سیلیبریٹ کروئی ءِ۔ دادے کہ ارے داٹی کہ دانا خوشیک ہزار خوشیکو، انتئے کہ سنگت آتا بننگ ءِ، ہندن گودی تا کاریم کرے بتر زیادہ ءِ۔ نرینہ تو ارے دادے کہ قربانی اس کریر، قربانی ٹکر کریر تو بسنگ کرے، اونا کل آن بھلا کرے، گودی تا پارہ تو بلقیس انا رفنہ کہ نما امر گدرینگک دے۔ کنا خیال پہ دن تو اسو افک کہ مطلب گودی تا کاریمک زیادہ مریرہ، بلکہ ننے داٹی کہ ارے بھاز زیادہ سپورٹ کننگ نا ٹائم ملک کہ ہرا کہ ارانا نرینہ آکو۔ بالکل۔ تو اوک اکثر یقیناً چھٹی نا دیک مریرہ اور ولدا دوست آتے خواہفوئی تمکہ کوٹی اور ولدا کہ ارے کوشش ہندا مریکہ کہ ہرا نران مطلب نرینہ آکو مہل حضرات ہرا کہ اریرک تو ولدا اوتان کرے نن فرمائشی ڈش بسفنہ تاکہ اوتا کرے اوتا دوتے ٹی تم زیادہ ٹیسٹ زیادہ مریکک اور ولدا کہ ارے دادے کہ ولدا ہمو خوشی ننا کرے ڈبل ہم مریکک، ہندا خاطران کہ ارے کہ ولدا نن نرینہ آتے کرے زیادہ تر مطلب گودی نما مقصد دادے کہ عیدی پڑی آ تین نن صحیح ہے نا؟ بالکل۔ مسہ دے چار دے بئے خوافین تے نن، اوکان پد تڑن ٹکر کین، سلین، صفا کین، تیار کین۔ ولدا بورچی خانہ ٹی نن برین، نم مطلب اراٹی آسرات تولو۔ خلاص تو ہوتی برے تجربہ بگوش، مطلب پوست شما منا بیال کو تو منے سوال بھی تو اور سوال جواب کے خیر، من سوال صرف ہمیں گوشا تھا، یک چیزے کہ شما شے کہ عید گیشتر مردم گوشت وارنا کہ بارے نی منی گونا ہمیں پیم بھی یا درستانی گونا من معلوم نہیں، لیکن منی جند عید گوشت من چو نہ وراں۔ عید گوشت بھی زیادہ بھی گندگ گندی کہ چاروں طرف صرف گوشت پشگ بیگا، سودا بیگا، اولی روچ، دومی روچ۔ سو منی خیال من وت انچو نہ وراں، شما درو ماشاءاللہ وروک نشتی۔ بالکل، بالکل۔ خاص طور پر نواز تو منی خیال منا تو بابو نما مراٹی بندہ تینا ارا والا تو مطلب ہیلپ کریر یا کتویر دا والے ٹی۔ نما ہم دوٹی ہمو ٹیسٹ مروئی۔ بالکل، انتئے یقیناً فرمائش کرورے نما ارا والا کہ بھئی دا ڈش کہ ارے نم اسپیشل جوڑ کرو۔ بالکل، بلقیس ما روے پکنک آ نا، اکثر سنگت میں بیا اور بیا گڑا ما وت گیا دے ہمودا۔ کڑائی بیت، روسٹ بیت، بہرحال ایشی گوشت دگرے بیا گیا دا نے ما وت ہمودا پکنک آ۔ پکنک وغیرہ تو کنے، لیکن بلقیس ہمیں جستن لوگ والا، لوگ جنینانی گونا دش مکم ہیلپ کنے یا نا؟ ہیلپ نا، ما وت بھی کدی کدی گیا دا کڑائی کنے۔ نواز نہ ایتان یاد بس کنے۔ چنکا عیدان چلتان آن خڑک ننا اراکو۔ تو نن خنا بھائی دا ورنا کہ ارے موٹر سائیکل آ دیگر نا نماز آ دن گدرینگار۔ تو نمبر ءِ تہ خلکن پائے یار نن چلتان آ ہننگ اٹن زی آ لگے نا نوک کہ پٹوئی ءِ ننے۔ کنا خیال پہ اشتافی اصل روچہ بھاز زور تخاسس یار۔ روچہ نا مسئلہ دادے نے کہ نوک توروئی ءِ نے دا خڑک آن خننگ پک داسہ شار جوڑ مسر بلڈنگ آک ہراڑے نوک پٹس۔ او کہ مش ءِ نوئی تمک۔ ہندا وجہ نے نا نورنگ کہ تنے۔ دشتی صاحب، نما پارہ غا برین، نمے ہندا ہرفینہ کہ ہندن کہ نن شروع ٹی ذکر کرین کہ نن کوشش تینٹ کینہ، قربانی کینہ، اودے سل کینہ، اودے چنک چنک سوت تے جوڑ کینے۔ تو آیا وخت اس نما ہندن کرینورے کہ قربانی مریک، دا دلی خواہش مریک کہ تینٹ قربان کین تو تینٹ ٹکر کین سوموت تے، تو دا خیال وخت بسنے وطن یا کرینورے کتنورے وخت نہ، اس؟ ما وت ہم کتا، عملی طورا وت گوشت بہر و بانگ کتا، کشگ ہمراہی ءَ قصاب ءِ گوما ما مدد ہم کتا۔ و مثلاً ای درستیں چیزانی وتی یک مزہ ءِ، وتی ٹیسٹ ہے نا۔ بالکل۔ کہ اشانی گوما ہوتا پدا ما پسے گرگا، مطلب چی قربانی گرگ واسطہ وتی چک من ہمراہ کتا، روا، اودا پڑی روا۔ پڑی، بالکل۔ ای یک مزہ ہے۔ ای درستیں چیز انسان ذہن ءَ باز تسلی، خوشی، وشی دیاں، شادمانی دیاں۔ و ہمیں حوالہ، بلے اہم ترین گپ ایش پہلی لوٹگ۔ مرچی مطلب ناراضگی باز بھی مردمانی درمیان۔ بالکل۔ ای عید کسانی عید بھی یا مزنیں عید بھی۔ ای یک شریں موقع ای کہ مردم غلطی بھی، کسے آ غلط فہمی بوت کن، باز مردم غلط فہمی باز بھی۔ تو ایشاں بخشش واسطہ شریں موقع ای کہ مردم معافی لوٹگ یا کہ گلائش کنگ۔ ای ہم شریں چوائس، چانس تر موقع ای رسی گئے۔ بالکل۔ جی، بالکل تو گپے جنگا تے۔ گپ دادے کہ بھئی، یہ منیر تو گپ خلیوک کہ منیر نم مطلب باز آسانی ٹی تینے سائیڈ کریرے، نم دا پاتا ویرے کہ نم ارا والا تے کہ انت جوڑ کریرے، ہمسائے تے انت کنفیرے، او تو ہرا وڑ ملارے، اور اچھا تینے رشتہ دار تو خواہفیرے، او نمے خواہفیرے، تو ولا نما مطلب فرمائشی ہرا کہ مرے نا بندہ نا چوائس کہ بھئی کن کہ دا ڈش بسرے، تو نم اوتیان انت پارے کہ کنے ہرا ڈش جوان لگے کہ دا جوڑ کرو کن کہ۔ دونے گودی اکثر ننا نواز استا اور ننا سنگت آتا اسہ گروپ اسے کہ اوٹی باز آ سنگت اک ننا ارے، نن اکثر پکنک کینہ۔ تو پکنک ٹی کنا خیال پائے ننا سنگت اک کل کڑائی بسنگ ٹی مائل۔ ہرا ٹائما کڑائی تا ہیت مس تو کنے کرے عید ئنا دے کہ ہرا ٹائم نن عیدی تڑین فارغ مسن نے تو کنے آ ٹیلیفون کال اس بس۔ ٹیلیفون کال اس بسک، ارے وا دیر یار گودی طاہرہ نا فون بننگ ٹی۔ کنے پائے بھائی دا تری تے امر بسرے۔ سو بر پائک بھائی کنے کرے کہ بسنگ ٹی انٹرسٹ if. کنے آ فون کیک، کنے پائے منیر نم براہوئی کڑے امر تری تے بسرے۔ واللہ یا جاڑی اس تینا ریفرنٹ پارنٹ بھائی تری داوڑ جوڑ مریک۔ اوکان پد کرے دا تریت کرینے کنگنے گڑا چی وی آ بس۔ بالکل، بالکل۔ اور تریت منا باز دوست بی۔ تریت طاہرہ دا تو کنا خیال پائے دنو خاص ڈش اس افک یا ہرے کہ اودے مطلب بتوا کنتے من وخت سے پیشن ملک آئینا سو تریت استان تینا۔ لیکن تو نہ سمجھ، بلکہ تو نہ سمجھگا منیر ہمیں گوشگ لوٹگا کہ من ہچ نہ۔ بلے منیر ماشاءاللہ یک شر شیف ہے، you know. تو روچے منی دست چیزے ور تو معلوم کفی۔ سک شری کسے من نو کہے، بلے من نبی حوصلہ نہ کسے نبی۔ جوائنٹ فیملی میں زندگی کنا، اسپیشلی جوائنٹ فیملی تو کنا مردم باز بیا۔ تو کار کنے چاہے نہ کنے ہچ معلوم نہ کفی۔ اور من نہ کنا ہمیں وجہ چا کہ من ماشاءاللہ کہے بل کنا نا۔ اور منیر سک شر کسے اچھی ما پکنک ورا رہے موسٹلی چا آس دے دکنی اور چاہاں دے وقت گرا دی۔ ہمیں یک شریں چیزے، ہمیں کجا چہ یاد گپتگ؟ بلے وشی ہمیں بوتا کہ عیدا جمبری بوتا، موسم وش بوتا، اور بوتا۔ بعض جاگہ تباہی بوتا، اللہ ہنی شفا و نگہوانی بکاں۔ بلے موسمی حوالہ پرچہ گرمی سک زیادہ، پدا ایشی کہ اچانک جمبری بوگ انگا ہستے۔ ایشی ہم موسم مطلب وش کوزی ہم ترمپ ہم بوتا، ای ہم یک شادمانی وشی کمو گیش بوتگم۔ نو مرفتا بے طاہرہ غان، طاہرہ پارے کہ مطلب ای باز جوان جوان ڈش جوڑ کننگ کے، او ڈش آتے ٹی خاص ہرا اسٹے کہ ہرا دن باز جوان جوڑ کیرے اور ایلو بندغاک باز پسند کیرہ تے۔ من شکر الحمدللہ ہما چیزے کہ اسے ما اٹکنا بلکیس اور درستان دوست بھی، چاہے ہما چیزے، ایون تریت چونکہ کیا گوشتگا زندگی تا مرچی تک ما جوڑ نہ کتوں، بلے من یقین ہے ما اگر تریت جوڑ کنا دے سک دوست بی۔ بلے گوشن نا کسے دستان ذائقہ بی، کسے چیز کسے، مردین اگر کار مخنا ہچ مگراداں دے آہیں دستان کسے یک ذائقہ بی مردم دوست کنتے۔ سیم ہمیں رنگ منی بارہ کسے مشہور ہیں کہ لوگ توکا ما اگر چیزے گراداں تو ماشاءاللہ کسے سک دوست کنگ بی۔ گڑا کسے میں کمپیئر ماشاءاللہ ہرچی مردم نشتی ہیں درو کسے سک وشی اچی اڈ کنا۔ ورگ والا، ورگ معاملہ تو ماشاءاللہ کل تیز ہو۔ زاہد دشتی درستان صرف جست کنگ ء، وتی بارہ نہ گوشگ ء، وت چیزے اڈ کو صحیح وارتے یا صرف ورگ معاملہ ما ماشاءاللہ ورے یا نا؟ کار برین دا تا کنڈم دم خاموش تولوکو تو تینا مس کوسچن اس کینک، نمم بابو نمم شیئر کبو ننتو کہ بھئی نم تینا عید راوٹ سیلیبریٹ کرے، نم اخس بندغ خواہفیرے، اخس بندغ نم دعوت آتے کو ہراڑے پڈا مسک کہ بھئی دا امرو ڈشز جوڑ کرینورے۔ یقیناً ہراڑے کہ ارے عید انا بھلا عید نا خوشیک مریرہ تو دادے کہ کوشست ہندا مریک کہ بندغ تینٹ اسہ گڑاس جوڑ کے۔ تو دادے کہ ہندن نواز بھائی پارے، منیر جان پارے کہ کڑائی ٹی ہرا نرینہ غا نن دا ہرفنہ کہ بھئی نا اسپیشلٹی انت او کڑائی۔